Recoucou, rebonjour. Voilà, je suis de nouveau avec vous. Voilà. الموضوع تاعنا, je vais l'écrire. J'espère que je ne vais pas faire des fautes d'orthographe en arabe. السراء والضراء. Il me semble que c'est comme ça s'écrit. Voilà. Pour le meilleur. C'est ça, je crois. Ça se dit comme ça, non? Pour le meilleur et pour le pire. Et pour le pire. Il me semble que c'est comme ça, hein, les filles. Il a غلط تقولوا لي. اسمع la pression, bonjour, c'est pas le خير. Est-ce que c'est comme ça? Attends. Voilà. Bonjour tout le monde, c'est pas le خير عليكم كاملين. Voilà, pour changer, pour sortir de l'autre... On va changer d'autre sujet, on va parler de ça. Et puis, tout le monde dans son avis. Voilà. Tout le monde dans son avis. كي تقولوا في السراء والضراء يعني pour le bien et pour le pire. هذه نقولوها ديما لهنا نسمعها مين يديروا العقد في العميري هنا الكور يقولها سي pour le meilleur et pour le pire. تنطبق على الأزواج وتنطبق على الصداقة ولا راني غالطة؟ اسكو تنطبق غير على الأزواج يعني pour un couple. Enfin le rebonjour. J'aimerais bien beaux commentaires, votre avis. Ici qui dit في عقود الزواج. Ah, l'amitié aussi, voilà. صباح الخير جارتي صباح الخير صباح الخير حنونتي واش راكي. Alors pour moi personnellement c'est pour toutes les relations. Mes relations, exactement, voilà. Pourquoi je pars sur ce sujet? Il n'y a pas longtemps, تطبيق في جميع العلاقات الاجتماعية. Exactement. Voilà. Exactement. صباح الخير ياسمين صباح الخير عليكم كاملين. J'ai vu une émission عدت il y a pas longtemps, j'ai regardé. Bon, parce que moi je m'intéresse aussi, hein. Et puis il y avait un couple qui تحابوا تزوجوا والزوج هذاك رمى وعليكم السلام سمسة. الحمد لله أختي الحمد لله الحمد لله. رمى المسؤولية كاملة على المرأة اللي كنت نشوف فيها أنا هذيك طموحة يعني تحب تبان تحب تدير تحب elle voulait réussir dans sa vie. Même qu'il n'a pas ما قلنا لاش روح اسرق وجيب لها. non. دي fois الغالب الراجل يكون مريض ما يقدرش يخدم ولا ما لقاش في الخدمة ولا ça peut arriver. مي يساندها كي يعرف بلي مرتو راهي تحب تخدم تتطور ودير حاجة في الكاطو في الكروشي يا بليزيور ميتي. كي كل واحد وربي عطاه في يدها. كان اللي يعطاه الخياطة كان اللي يعطاه الكاطو كان اللي الطبخ مبطع. كاين بزاف صوالح لازم لها المرأة هذه دعم. كاين بزاف الزواج مالوغوزمون كاين سورتو عندنا احنا في البلاد
كي مرتاتو تمرض غير تمرض سي ينفرها que ce soit par des belles paroles et puis les deux soit les paroles soit les encouragements bonjour حنوتي صباح الخير جارتي صباح الخير انتم ما اللي يعني طونك راهي واقفة وراهي تمد وراهي تانت فيه راهي مليحة إن فوا تمرض ترمى فيك حليب كيما البقرة تحلبوها إن فوا صاي ما عندهاش أيا نرموها ونجيبو بقرة واحدة أخرى المرأة لا المرأة ما عندها مشاعر عندها إحساس عندها دي سنتيمون ومالوغوزمون كاين بزاف الرجال اللي يبغي يدير هو يعني هو لو ماتشو هو الراجل اللي هو اللي يحكم كل شيء يحكم bien sûr un sourire aussi oui encourage bien sûr je suis tout à fait d'accord avec toi Lila tout à fait d'accord سند un soutien moral واحد كيكون مريض ماذا بيه هو يحتاج لهذاك ان سوتيان ما ينفروش شي دايره فهمت ماشي مين يكون يخدم مام الراجل لا مام الراجل ما نحطوش في اللوم غير في الراجل كاين الراجل فاني مخلوق يخدم ويتعب ويجي بيتو ونهار اللي يمرض الي صايتون تنفرح المرأة انا عييت وانا درت وانا ما نجمتش وانا لا الراجل من يمرض فاني المرأة لازم لها تقوم به وما تبينلاش مام با مالغي راهي تعبانه وما نجمتش والمسؤوليه كثرت عليها يتو بصح لازم تحاول وربي ان شاء الله يقويها وما تعرفوش الرزق من يجيبه ربي مي مالوغوزمون كاينين كو سوا المراه ولا الراجل غير تمرض مرته ولا يمرض راجلها صاي on va دايرينهم كيما حاشاكم comme une paire de chaussures ولا des baskets des chaussettes elle est usée on la jette non on la jette pas on la nettoie ولا on jette pas صباح الخير صابرينا صباح الخير اختي vous voyez واللي حب يطلع ويهدر يا با بروبليم شوي لا شراكي صابرينا celui qui peut monter, donner son avis, il n'y a pas de souci avec moi. Ici qui عن تجربة عن سمع حكاية سمع في عائلته في ولاده بناته ça peut arriver à tout le monde والله ça va Sabrina ça va tu sais المثل يقولك رقد زحفان خيمة اللي تنوض ندمان alors j'ai préféré نرقد زحفانة خيمة نوض ندمانة alors كتمتها في قلبي ورقدت والحمد لله d'ailleurs je t'ai envoyé un message hier ما تلومونيش البنات دي فوا sur le coup de colère لسنا في عظم نتنرفى نهدر مي au fond du moi y a rien Sabrina
Regarde le titre, اللي حطيته لي épinglé. Ah bah oui, voilà. Est-ce que tu sais de quoi je parle, le sujet? الموضوع اليوم السراء والضراء, pour le meilleur et pour le pire. Il n'y a pas de problème, Rivière. Je respecte ton avis. Il n'y a pas de problème, حنونتي. يكفيني أنا سمعت صوتك, يكفيني. Ah bah tu le lis dans le... Il est épinglé, Sabrina. Et c'est mon deuxième live. La première fois, j'ai parlé d'une recette. Bon, d'ailleurs, il est enregistré. Et après, j'ai demandé l'avis des filles, on m'a dit oui. عاود حليت notre live. والموضوع هو السراء والضراء. ويحفظك حتى انت يا ريفير. ربي يكمل لك ما كي متمنيه. Voilà. Je voulais attirer votre attention, les filles. J'ai appris hier, مانيش حابة لك j'ai mal compris ولا, que notre fils, notre frère, notre compatriote, نقولوا كي نسموه ولد بلادنا, خونا, ولدنا, الأخ ديدو, قالوا لي بلي راه مريض, طلبوا له الشفاء. Normalement, avant de construire un couple, il faut faire des points de partageant. Oh, il y en a qui tiennent pas leurs paroles, hein, tu sais. Il y en a qui يقولوا كل خطاب رطاب. Ou des fois le couple qui لا عمدة toujours على واحد. Que ça soit المرأة ولا الراجل, كاين المرأة صبارة وكاين الراجل يصبر. On peut pas savoir aller. Ah, Hippo. Ah, je savais pas. C'est grave, hein. Il a هابط له. plutôt oui, طالع, هابط ماشي طالع. Je comprends tout ça. ربي يشفيه إن شاء الله. ربي يشفيه. ايه واحد عليه يزعف. لا فيغيتي, نقول لكم يعني بكل صراحة. البارح في اللايف تاعه, bon j'étais pas moi. Attends. Je parle de ça et après نقرا لكم les commentaires. البارح, il a laissé son live enregistré, وسمعته. Chapeau. Ce qu'il a dit, chapeau. Il était correct. Bon, attends. Moi, j'étais opérée et je pouvais pas m'asseoir. Je n'ai trouvé que mon mari. Il m'accompagnait. Moi, c'est pareil. Rivière, moi, c'est pareil. Dans les années 94, oui, 94, une année avant la naissance de ma fille. 6 mois avant de tomber enceinte de ma fille. Torte. Ok, torte. Je me suis cassé le coccyx. كسرت le bassin, تكسر لي le coccyx. وعلى بالكم بلي كي تكسر le coccyx, on peut pas le plâtrer. راكم عارفين وين جاي le coccyx, on peut pas plâtrer. صابو على بالكم بها. هذه ما نتمناها حتى ما معدويه ما نتمناها لاش, parce que c'est vraiment douloureux. On peut pas plâtrer, on peut rien faire. Juste le repos et des injections. يعني يدونا التشكات كما يقولون هما, les berries, voilà. On peut ni plâtrer ni rien.
C'est vrai, c'est vrai. J'ai trouvé que mon mari, c'est lui qui me lavait. هو كان يغسل لي، هو كان يوصل يديني الحشاك من التواليت، parce que j'arrivais pas à bouger. C'était un cas vraiment difficile, hein. Et je le souhaite à personne, hein. ما نتمناه لأي إنسان. À toi aussi, Pinto. Voilà. Et c'est vrai, je l'ai trouvé. Et je l'ai trouvé, m'essuyer, me laver, faisait à manger. Parce que quand même, j'avais 2 enfants. Et 6 mois après, je suis tombée enceinte. Voilà. Pour vous dire, malgré qu'on est cassé du coccyx, mais ça n'empêche pas de faire les enfants, hein. Voilà. Bonjour Nordine. ما زلتي مع نوردين ديانا. Voilà. Et ça reste des séquelles, les filles, hein. Faut faire très, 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 très attention. Je préfère تتكسر لي يدي وما يتكسرش الكوكسيس. Parce que بيدك tu peux faire beaucoup de choses. Non, moi je marchais pas sur les fesses. Ah là, j'arrivais pas à marcher sur les fesses. Wallah, quatre pattes. Wallah, la quatre pattes. Et j'ai souffert, hein. Moi aussi j'ai souffert, hein. Mais ça reste des séquelles, malheureusement. Par exemple, moi, je peux pas te rester assise plus longtemps. Je peux m'asseoir, oui, mais je peux pas. Je peux pas rester très longtemps assise sur une chaise. Ça fait mal. Et ça déclenche maintenant, tu peux avoir les hernies discales. Je parle de mon expérience personnelle, hein. يا ميلاد صباح الخير بيتابي صباح الخير عليكم كاملين صباح الخير عليكم كاملين بونجور تو المون صباح الخير نصيرة مالا ميمو بونجور تو المون صباح الخير عليكم كاملين voilà. Notre sujet c'est السراء والضراء pour le meilleur et pour le pire, que ça soit en amitié, en couple, en tout, مع الجيران مع الأحباب مع الصحاب مع voilà السراء والضراء pour tout le monde dans toutes les relations, que ça soit amical ou amoureuse ou voilà. Et chacun, j'aimerais bien que chacun donne son avis. علقوا عندكم حرية التعبير. Parlez. Bonjour tout le monde. Alors, mon mari n'a pas voulu avoir d'autres enfants parce qu'il a vu que ma souffrance pendant ma grossesse. Gali, je veux pas d'autres enfants et je te veux toi. Ah ben, barakallahu fi, et mes amitiés pour mes amitiés. قولها السلام عليكم قولها واحد العجوزة. Moi je m'appelle عجوزة. قولها تبلغ لك السلام. إن شاء الله يصوم بصحة وعافية. قولها mes amitiés pour toi. Déjà, moi, je lui tire chapeau. هذا هو الراجل. هذا هو الرجل. بس لو كان هذا خمم بعقله ما خممش بقلبه. يتي با ايغويست. كان باسكو يقولك نجيب الولاد، انا كيفاش ندير نجيب الولاد؟ اعطاك الولاد. اسكو الولاد غدو يقوموا بك؟ اسكو غدو يقوموا بالك؟ تلقى هذيك الماري ما جابتكش الولاد تهزك. ربي يهنيك غيفيا، ربي يسترك، ربي يحفظك ان شاء الله. بالك المراه هذيك اللي ما ضناتلكش اللي ما جابتلكش الذريه، بالك هذيك تلقاها خير من اللي جابت لك طزينه تاع ولاد. الزوج اللي يوقف مع الزوجه في وقت المرض حتى هي لازم عليها وي سي ريسيبروك صابرينا شكون دي. المراه ثاني لازم توقف مع راجلها، ما تعرف ما تشوفاش غير دراهم، ما تشوفاش غير باش يجيب لها يدي لها. شوفي يا غيفيار هذيك البنت ان شاء الله ربي يحفظها لك وربي يسترها لك ان شاء الله، وبالك هذيك تجيب لك
تجيب لك الطفل وتجيب لك الطفلة وإن شاء الله يهدي ربي يهنيها. وأنا جو سوي تخي كونتونت بور توا اللي ربي عطاك بنية، وراني نقول فيها بنية مهما كانت صفتها هي اللي تلقيها. غدوة تلقيه بنتك وقالتها راهي قالتها أنفاض، ربي عطاك على حسب نيتك، هي اللي تجيب لك الطفلة وهي اللي تجيب لك الطفل. إن شاء الله يا ربي قولوا آمين. إن شاء الله يا ربي، ربي يحبك ولا غير ربي يحبك. الوغ ماشي غير ما نقولوش غير الراجل، سي فغي سي فغي. دي فوا كاين الراجل كي مرته تولد بلوتو تمرض، اي يعيفها ويقول بلك بالك هذاك المرض يولي لي انا وما يقفش معاها. وانا بوما هذا الراجل ما نعتبرهش راجل كي يسمع في مرته باسكو مرضت. هو المرض قادر يجي للمرأة ويجي للراجل ويجي للكبير ويجي للصغير. هذه نهضر لكم من جهة تاع الكوبل، يعني المرأة والراجل كي يكونوا مزوجين. ومن جهة الصداقة، المرأة فاني الصحبة فاني توقف مع صاحبتها في الزينة في الفرح وفي القرح. ولا راني غلطة حنا بناتي؟ صاحبتك فاني ولا جارتك ولا كي تكون محبة بينك وبينها لازم تلقيها من تكون مريضة، من تكون تعبانة، كي تكون فرحانة، كي تكون زحفانة. دي فوا على بالكم بلي ان سوتيان مورال، سوتيان مورال والله لا يقدر يكون لا مواتي تاع لا غريزون، لا مواتي والله غير يكون لا مواتي تاع لا غريزون تاع لا بيرسون. ماذا بيكم الواحد غلطت غمضي عين وحلي عين، غمضي عين وحلي. تفكري غلطت معاك اليوم، تفكري نهارك تضحكي معاها، تفكري نهارك كليتي معاها، تفكري نهارك تقاسمتوا الملح مع بعض. فهمتوا؟ واحد ماشي يقولك بلي غلطت هاد الانسانه معاك، اختك ولا جارتك ولا حبيبتك ولا غلطت معاك، فوتي لها. تفكري لي مومون بيان كو tu as passé avec elle. ولسان ما في عظم. نقرا قالك الرسول عليه الصلاة والسلام يقول انصر أخاك ظالما أو مظلوما، والناس ما تفهمش معناها، حاسبين كي وظ كي ما فهمتش حاسين. ربي يهديك يا عزيز. Je préfère ne pas te bon الكلمة اللي قالها bon خلي لاس طومبي ما تفكرينها لي كنت نبورت كوا، لاس لو. والله il y a des commentaires qui te bloquent. Mais je l'ai enlevé, ça y est, نحيته. Sabrina, laisse-le. Tu vois? هذا حوثلة على المجتمع، هذا اللي يخسر الآخر. Il a bien fait. Dis-là, s'il te plaît, essaie de se rappeler de ce pseudo.
فاتحة صباح الخير. ولينا والله ولينا نخافو نهضرو، تشوفا ربي يهديه. واش نقول له، هاني بلوكيته اون فيغا. واحد يهدر على حاجة يعني تقدر تفيدني تفيدك تفيد الولاد الجايين البنات راهم اللي راهم على طريق. بون والله ما بلوكي ريفيير، جو جور ما بلوكي. جو ماتوندي با يقول يخرجك الهضرة من فمه. لو كان طحتي مع واحدة أخرى كون يثبت لك بني عمك كاملة. صباح الخير عليكم، صباح الخير. وي جو في كونتينيي بيان سور، بيان جو في كونتينيي بيان سور. فوالا كيما قلت لكم يعني ماشي واحد غير غلط معاك سي تخرجي ما فيك، لا، فوتي لخوك فوتي لاختك. بون كيف كثر سي تو تافي نورمال، نبلع بابي وصاي ما كساسوا. نهضر لكم انا مانيش نهضر لكم على اللي في لي ريزو سوسيو، نو نهضر لكم على لا في اون جينيرال، لا في بريفي تاعكم يعني في حياتكم اليوميه. فهمتوني؟ بونجور فايزه، بونجور تو الماس، صباح الخير عليكم كاملين. فوالا كان الموضوع تاعنا اليوم هو السراء والضراء، بور لو ميور اي بور لو بيغ. كيما كنت نقول لكم كو سا سوا دون لو soit que dans un couple ou là dans l'amitié. Voilà. Et j'attends vos commentaires. Hein. Bon. تفكري واحد قبل ما سورتو كيكونوا هذيك الإنسانة عندك دي سوفونيغ معاها. وي تقدري مع أنا بمام أنا j'ai des connaissances oui, des connaissances oui, mais amis non. J'avais malheureusement, elle est partie avant moi. Wa alaykoum salam Hanna Delis, wa alaykoum salam. Malheureusement سبقتني. Oui, j'avais une confidente. Oui, malheureusement elle est peu. Mais Rivière, bon peut-être كي راجلك هو صديق تاعك ça c'est bien. تحكي معاه il faut le dialogue. كي ما يكونش الديالوج que ça soit avec dans un couple المرأة والراجل ولا المرأة والولادة. il faut avoir un dialogue. حوار ما بينك وبين راجلك ولا ولادك ولا سينو ما تقدريش هذه تطور هذيك ذيك الحياة تولي ديما في العياط وفي البروبليم. واحد عاطي ادوات الاخر غوش. يفو ميو واحد يديسكوت يديالوج افيك لا اللي مقابله. بونجور جامي، صباح الخير اختي، صباح الخير عليكم كاملين. يفو يا با ميو كو لو ديالوج. ما تفهمتوش يا اختي سي بون، كل واحد يقبض طريقه. تقدريش تهضري مع واحد تهضري في واحد يعني عندك دي سوفونير كمام. سورتو دي فوا moi ça m'est arrivé hein, ça m'est arrivé des fois où j'avais des amis, j'avais des copines كنا نمشيو البحر مع بعض كان ولادنا صغار تو يقولوا هذوك لي سوفونير. كي تحلي الالبوم تاعك وتلقي يفوتو مع وحده اللي قسمتي معاها دي بون مومون وما تفاهمتوش. اليوم صافي مال
Ça fait mal. Oui, vraiment, c'est... Alors, mon mari et moi, on est les meilleurs amis du monde. الحمد لله ربي يدومها إن شاء الله ربي يبعد عليكم العين. الحمد لله ربي يدومها عليكم ماما صابرين ربي إن شاء الله ربي يدومها ربي يدومها محبة. إيوي الحمد لله. أنا جافي مي مالوغوزمون قلتلكم سبقتني راحت قبلي هي مخت ربي يرحمها. C'est pour ça, bon, j'ai des connaissances. Je dis pas que j'ai pas des connaissances. J'ai des connaissances, mais une amie que tu peux pas te confier à elle, ça sert à rien. Moi, dans ma vie, mon ami pour le meilleur et pour le pire, c'est ma mère. J'ai pas d'amis, les personnes en sont exactement. Ça, il faut pas noter, généraliser le monde. Moi, personnellement, نعطيكم من عقليتي أنا je suis par exemple j'ai une amie ما تفهمتش أنا وياها que ça soit que ça soit le monde réel ou là في les réseaux sociaux ça y est ما تفهمناش ما نقدرش نخرج ونقول دارت وعملت وفعلت وذيك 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 je peux pas ما نقدرش عندي حاجة تبلوكيني شغل مومون دو كولير نخرج نبغي نهضر حاجة تقبضني جو سي با بوركوا حاجة تقبضني ما نقدرش نهضر سورتو هذيك لا بيرسون اللي زعما اللي فوت وقت معاها سورتو كي تملحها ولا كي تملحي جو بو با باسكو مومون دو كولير وي اون بارل لساننا بيعظم سورتو كي تجي وحده وتقول لك بلي هذيك صاحبتك هضرت فيك واش قالت فيك واش قالت فيك لو مومون في ذاك الوقت تاع الزعف تحاولي لين يقطعوك يخلوك تهضري بصح ما تقدريش تجبدي لها كاع صرارها سي امبوسيبل moi personnellement je peux pas il y a quelque chose qui me bloque باسكو ما نحبش يخرجوا لي صراري ما نحبش على روحي ما نحبش انايا واحده حكيت لها سري وخرجتها على ما نحبش mes deux meilleurs amis depuis l'enfance c'est pour le meilleur et le pire bien sûr oui même si elle est finie je la respecte je peux pas parce que il faut pas mélanger ma une connaissance et une amie parce que une amie اللي تقدرش تحلي لها قلب تحلي قلبك ليها on a toujours un petit jardin secret ولا دي غلطة on a toujours كاين صوالح même امك ما تقدرش تقوليه لها tu gardes pour toi que pour toi إلا وصلتي وخرجتي هذاك السكري اللي عندك داخل هذاك البتي جاردان سكري هذاك تاعك خرجتي اون امي وخرجت هذاك السر غسلي يديك et tu m'y crois وما تقوليش بلاك هاد je vais trouver une meilleure que l'autre non واللي تخدعك خطرة قاعدة تخدعك une deuxième fois هذه راهي عندها مام في الخوا في الخيات ça se peut que ta propre sœur peut te trahir ماشي غير صاحبتك وانا نقول اللي يلومك غير اللي يحبك اللي يلومك يجيك عندك بينك وبينها ماشي قدام الناس بيناتكم عيطلك ولا تطبع عليك وجا عندك وقاعد يلوم فيك هذاك يحبك يحب يرجع المحبة بينك وبينه بصح واحد اللي ما على بالهش بيك يبلع باباه ما يحوش ما يهضر معاك moi j'ai donné mon avis c'est à vous
كل واحد وعقليته، كل واحد comment il réfléchit. كل واحد. Tu peux pas savoir, tu peux pas rentrer dans le في في عقول الناس. chacun كيفاش ربي خلقه. Voilà. Parce que la mentalité rien à voir avec le فيها شوية تاع التربية، فيها شوية تاع التربية، ويقول لك اللي مربي مع عند ربي. بونجور شيراز. Bon courage Faiza, Rabbi Maak, Inch'Allah, Rabbi Maak. Rivière, je vais partir, ça y est, j'ai fini. Je vois pas d'autres choses à rajouter. Bien sûr, c'est une expérience, Sabrina, bien sûr. Eh oui, eh oui. Alors, moi, je partage ton avis. Tu as une très belle vision de l'amitié. Oui, j'admire, chapeau. Taqwa Hannouti. De rien, Faiza, de rien, Hannouti, de rien. Rabbi Maak, Inch'Allah, Rabbi Maak. Rabbi Qawwik. باش راكي يا تقوى. Voilà. J'ai donné mon avis. وكل واحد حر. كل واحد il est libre de ses pensées. كل واحد ويعطي رايه. De rien ليلى حنونتي، de rien, de rien. شو صراحة هذو ما نقدروش ندخلوا فيهم، كل واحد وكيفاش عاش هذيك التجربة، سواء مع جارته، مع حبيبته، une amie à elle ولا peut pas savoir. De rien Pinto, de rien. سلام تقوى، وش راكي؟ كل واحد يعني واحد ما تنجمش تحكمي على الانسان هذاك بلا ما عشرتيش، ما تعرفيش، tu le connais pas, tu peux pas le juger. بالك القصة اللي عايشها مع ديك الإنسانة، مع حبيبته ولا أخته ولا أنت ما عشتيهاش، tu l'as pas vécu. Alors c'est pas la peine de le juger. On peut pas juger une personne comme ça. والقاضي يسمع من زوج، يسمع منك ومنها. Normalement, Sabrina, c'est ça que je voulais te parler la dernière fois. C'est ça, il n'y a pas que ça, il n'y a pas que هذا الموضوع. كاين بزاف مواضيع، كاين اللي يقدروا يهموني ويهموك، يهموا الجميع. كاين des sujets sur les enfants. Une expérience, une leçon. عسى أن تكرهوا، voilà. عسى أن تكرهون شيئا وهو خير لكم. Eh oui. Elle est là, notre taqwa. Notre taqwa est là. Oui, Rivière. Moi, je vois tout, je capte tout. Même si la personne qui rentre, elle dit pas bonjour, je la vois. Lily, la moindre chose, tu peux pas me dire bonjour à moi, tu le dis aux autres. Ça s'apprend la politesse. Donc les haka sans dire bonjour aux gens. Bon, remarque, tu es libre. Hein. Fais ce que tu veux. Voilà les filles, Inch'Allah, on parlera dans un autre sujet. C'est tabou, si vous voulez me parler, si quelqu'un veut qu'on parle sur un sujet, moi je suis là. Je suis là, je parle. On discute. كل واحد يعطي الرأي تاعه. كل واحد يعطي الرأي تاعه. حاجة برك راني نقولها لكم، je me permets de le dire dans mon live. أنا حاجة نعرفها من بكري،
من بكري نعرفها. يقول لك الفرد من يموت ولا البقرة، سواء البقرة ولا الفرد، من يموت يكثروا مواساه. ولاني غالطة البنات، البقرة مين تموت احنا بالغرب تاعنا يقولوا يكثروا خدامها، المواس تاعها تاع لي كوتو. الوغ راكم فاهمين كامل ان شاء الله صابرين ان شاء الله. On aborde des sujets qui peut aider. ايه وين نوردين حبابك بدلي علينا هذا الاسم. فوالا يكثروا الخدامة. فوالا اوكي راكي فهمتني ليلى. ربي يهنيكم، ربي ان شاء الله يهدي النفوس. فوالا والزعف راه يدير بنات بلادي، الزعف راه يدير، راه يركب العلل. يجي الزعاف من الاستوما من يجي من الزعاف، ولا طونسون من يجي من الزعاف، ولو ديابيت يجي من الزعاف، كل قاع المرة يجي من لو ستريس والزعاف هذاك والقلق ويتو. علاه اون با فيف ليترنيتي. حتى واحد ما يعرف الوقت وين يروح فيه، حتى واحد. على واحد يكسر في راسه ويتنرفا. انا الاولى، انا الاولى، مو شو لا بروميير. انا الاولى دي فوا بون ما نكفرش، مي جو دير نزعف نتقلق. انا زعافي من نزعف نطيح. فوالا سي فغي، انا كي نزعف نطيح. هذا الديفو تاعي. بور سا دي فوا نقول لكم السلام عليكم ونجي خارجه باسكو نعرف روحي بلي راني راح نزبلها. الوغ سي بور سا كو لا دي يايا. On dit pas bonjour? Ou là tu vas aller prendre une douche? Vous voyez, il y a des gens qui rentrent, mais pas bonjour. Bon, نهاركم مبروك. ان شاء الله تكونوا قاع استفدتوا، كبروا خاطركم. والعيب سهل، العيب سهل. يقول لك المعنى اللي يقولها، استناو كي يقولها، الجوع يبرق. Bonjour Ladi, bonjour ma soeur, bonjour. Alors, je te propose un sujet, si tu l'acceptes, comment une femme peut se construire avec 20 ans ou 23 ans de vie commune. On suis choquée par un divorce. Écoute-moi. Je crois que ce sujet me concerne. Nordine, je sais que tu es une femme. Tu peux. تكون عندك الثقة في نفسك انتي وضميرك مرتاح. جو صوالح. Avoir une conscience tranquille. هادي وتكوني en confiance en toi-même. باسكو إلا تبقي تسمعي للناس أو الناس يدمروك، الناس يدمروك. اوكي أباوي الجرح يبرى وكلام العار ما ينسى. Concerneuse, amie, attends. Concerne une amie à moi qui ne sait pas par où commencer à ne... قولها صاريا صباح الأم زيزي. ولا لي لارم ما ينفعوك حتى في حاجة. au contraire يدمروك. ça sert à rien.
ولا نهاري زدتي وحدك. المرا الفحلة ما تبقاش دون زان كوان تبكي، اللي قد تكوني ايغويست دون لو مومون هذا، تكوني ايغويست. اللي باعني بالفول نبيعها بقشورو. ما نقولكش باللي روحي ديري ليه ديري راجل عليه وبينيه لا ولا واش حتبيني لا زنانة، لا لا. خدمي كونسوي تا في. الا عندك ولادك لاقي بولادك ورفعي راسك. يفو افوار لا تيت اوت. الهضرة فيها الهضرة فيها. وريني شكون اللي ما هضروش فيه. ديري هزينة يهضروا فيك باسكو غاروا منك، ما درتيهاش في مليحة يهضروا فيك. الوغ ديري واش يقول لك ضميرك. كي يكون ضميرك مرتاح، سورتو مرتاح من جهة ربي، باسكو غدوة تا واحد ما ينفعك، لا سليمة ولا واحدة أخرى. فعالك وضميرك مع ربي، وما الباقي on s'en fout. فهمتي؟ قوليها لها، قولها ça sert à rien. Et la vie, comme elle a dit notre sœur Sabrina, ne s'arrête pas là. Après un divorce, il faut avancer. ياما ناس طلقوا، ياما، أنا الأولى منهم. أوكي؟ على مانيش ناكل، مانيش نشرب، مانيش نخرج، راني معاكم. faut avancer. faut avancer dans. إلا قدتي تكوني في طريق ماشي فيها الزيكزاك، دغوا وراسك مرفوع وما كاش اللي يجي يطبطب لك في كتفك. هذيك هي صافي اختي، هذيك هي صافي. وكي ترقدي هكدا كوم ان بيبي، باسكو غدوة افعالك. واحد كيطلب السماح ما قلش من قيمته، غلط. il assume. تاسوم وي غلط. ومن بعد راني طلب منكم السماح، واش فيها؟ واش نقص مني؟ La vie n'est pas construite par un homme. Exactement. والله العظيم n'est pas construite par un homme. خوف من الله سبحانه وتعالى. ربي هو يبغى يهدر. شحال يهدروا؟ عام عامين ينسوك وتجي فريسة واحدة أخرى يهدروا عليها. يهدروا عليك اليوم غدوة ما غادي، قلت لك عام كامل وما يهدروا عليك. امبوسيبل تسبي واحد يهدروا عليه كاع العام، سي امبوسيبل. لازم يبدلوا يشوفوا فريسة واحدة أخرى يهدروا عليها. ينوتر فيكتيم. الوغ إلا حياتك حبست باسكو هدروا فيك، ناس هدروا فيك، كو ساسوا. أنا هضر لك في الغية، لا مش هضر لك أنا في الآخر. Son mari qui gênait, tout elle se retrouve confrontée à la vie sociale. Ça dépend où elle vit. même كي عايشة في المريخ، اللي خلق ما يضيع، اللي خلق ما يضيع. confronté à la vie. تعلم، قولها تعلمي. confronte. va à l'avant. ne recule pas. كي تكوني على حق ne fais pas marche arrière. كي تكوني على حق avance. ne fais pas marche arrière. tu freines كي تكوني غالطة. marié on te critique, divorcé on te critique, même les mots. ما ودي خليها تقوى، خليها الله، خليها. سمحتي tu freines غير كي تشوفي روحك كي غالطة. حسي روحك بلي كي dans une voiture et tu es en train de conduire. قدامك ما كاينش، y a pas
obstacle ما كان والو ما كي باغي تدخلي لها في حيط لا والو كوندوي روحي تو دوا تشوفي حاجة التاجيني freine tu freines et tu continues après c'est ça la vie بصح يكون راسك مرفوع وما كاش يطبطب لك في كتفك موراك ويقول لك ايه شاكي ديري تكون ثقة بالنفس الباقي ما يهمكش باسكو العيوب الا ما فيكش ويبغيها يحطوها فيك يشروهم لك Attendez, la porte. Oui, attendez, quelqu'un qui tape. Si. Oui. Oui. Bonjour. Vous allez bien? Oui, ça va et vous? Oui. Attendez, je vous ramène les clés. Allez, propre, nettoyer, nickel. Vous pouvez aller. Ok, je vous remercie, madame. Au revoir, bonne journée. Vous m'excusez, je reçois ma voisine, voilà. Alors, si c'est en Algérie, c'est plus délicat. Ça, il m'a pour les femmes de divorce. Il leur faut beaucoup de courage, femmes surtout après les années de mariage. Choufi Mara, ne croyez pas que parce que la personne... Bonjour Cécile, bonjour Théo Chouaki. Ne crois pas parce que la femme en France, elle souffre pas. Si. كاين نساء بزاف اللي طلقوا ما يعرفوش حقوقهم. Elle peut pas faire un pas. Parce que علاه ما تعرفش. C'est vrai les aides هنا و les aides اللي هنا وتاع البلاد c'est pas pareil. هنا عندك حق تديه. ودروك الطلاق في البلاد راهم كوميم راه يوفر لها السكن يوفر لها لا بونسيون اليمونتير جو نو فوا با باغ كونط حاجه اللي مليحه في البلاد كي يحكم عليه الجوج باش يعطي لا كومون ابل سا لا بونسيون اليمونتير يخدم ولا ما يخدمش يمدها يغدا يسرق يلم مولاه يمدها باغ كونط هنايا s'il travaille pas, il perçoit que les aides de l'État, l'Assemblée يعطوها له ما تكفيش باش يعطي la pension alimentaire, il la donne pas. والقانون معاه. سي هذه الفرق ما بين البلاد وهنايا. Non mais c'est cas par cas, Aïssada. Sabrina, c'est cas par cas. Il y a ici aussi, il y a des femmes qui souffrent. La femme dont je te parle est en France, mais parfois le mari ne la laisse pas travailler ou faire les papiers. Après, elle est perdue. Attends. Si la femme, celle que ton amie qui vit en France, voilà, elle vit en France, tu m'as dit qu'elle est divorcée. Maintenant, son mari va pas la commander, elle est libre. Hein. Si elle veut aller travailler honnêtement, elle peut faire ses papiers, à moins que cette personne, elle a pas des papiers. Elle est dans une situation irrégulière, peut-être. Avec, c'est un autre cas. C'est un autre cas. Pas pareil. Rebonjour, صباح الخير عليكم كاملين سمحوا لي البنات صباح الخير إيمان. Tu vois ma soeur, c'est pas pareil. Si cette copine là d'où tu m'as parlé هذه là قلت لي باللي elle est divorcée, elle peut pas travailler, c'est pas son mari qui va pas la laisser.
C'est son fils qui veut prendre les rênes. Quelle reine? J'ai pas compris ce que tu voulais dire. واش دخل ولدها مع راجلها مع خدمتها مع كواعطها. Il faut pas que la femme, elle compte sur ses enfants. Elle veut faire ses papiers et dirhom. Allô? Si, Pourquoi tu voulais le CAF? numéro de téléphone. Tu veux le numéro de téléphone? Moi, je te donne. Allez, Je vais sortir. Thomas, Il y a Thomas. un collègue qui va venir, hein. Thomas, hein? Je vais sortir, ma copine, elle arrive. Miskine, elle arrive de Manos. Mais moi, je me suis pas réveillé avant. Oui, Il a commandé. Elle sort ses griffes. Il veut trouver le travail, Salima, c'est pas facile. Et je le sais, c'est pas facile. Écoute-moi, Sabrina, si la personne a dit, elle a des droits quand même. Ah, tu vis en France et tu sais qu'est-ce que c'est. Ils vivent avec une mentalité du bled, même si elle... Ouais, mais elle est divorcée. C'est pas son fils qui la commande. Non, c'est pas mon fils qui me commande. كي تمشي على حق حتى واحد ما يحكم فيا. C'est tout. Elle va aller travailler, elle trouve du travail, elle travaille. غدوة يزوج ولدها, il va l'assumer, il va assumer sa femme. allez ها خلونا من هي اللي ولدته ماشي هو اللي ولدها. اللي تكون امرأة قوية يا أخي. elle fait pas du mal. هي حابة تخدم بتعيش روحها. راكي تقولي بلي elle est divorcée. Non, elle part pas de la femme. Nourdine, elle part pas de la femme au bled. Elle part de sa copine. Elle vit en France. يا أخي هكا نوردين. هادي نوردين. Bon, c'est une femme هادي نوردين. Elle part d'une copine ici en France. Lis les commentaires. Elle part pas de la femme au bled. Bled, c'est autre chose. Je connais pas tout, mais d'après ce qu'elle على حسب ما نعرف باللي مرا كي تطلق عندها قوانين تاعها, عندها السكن, عندها هذيك. Voilà, elle a dit que oui. Elle parle de la personne, elle vit en France. C'est pas pareil. إذا عندها كواعطها وخدمة ما فيهاش عيب. خدمة ما فيهاش عيب. كي تكون تخدم peu importe. بالك الماما هي elle a pas un statut, un diplôme ولا عندها حاجة اللي تقدر تخدم بها في الادمينستراسيون ولا ماشي عيب ولا دير ميناج. سي با ماهوش عيب. المهم تدخل دراهم حلاليين. فوالا سي كلار et net. Bon les filles, la prochaine fois inchallah vous décidez نتوما قولوا لي واش من Exactement, Sabrina, je sais ce que je dis. La personne, c'est en France. Même qu'elle travaille pas, elle a ses droits. Elle a ses droits. Ah. L'essentiel elle est dans une situation régulière. عندها كواعطها, elle est pas... Elle est considérée comme une citoyenne française. Voilà, tout simplement. Si elle a عندها كواعطها, sa carte séjour ou elle est en règle, عندها الدروع تاعها. Elle peut faire sa demande, elle a des aides, faut pas fermer toutes les portes quand même. Hein. Voilà je vous embrasse les filles. Inch'Allah عواشركم مبروكة. صوموا بالصحة وبالهنا. On sait jamais يا من عاش parce qu'on peut pas savoir ce qu'elle nous réserve la vie. Et d'ici là, on va trouver un autre sujet. La Rabbi كمل لنا. Et c'est à vous de me le dire. Voilà. Que soit تكتبوا لي في الآخر في التعليقات يعني من نخلي le live enregistré. Vous m'écrivez, vous dites, voilà, Salima, on préfère que vous parlez de un autre sujet. Ou la privé. Juste un message, hein, pas d'autre. Je vous remercie les filles.
ونقول لكم نهاركم مبروك، et à la prochaine. مع السلامة.